ٹور اڄ پئی ہے۔ تے کیڑھا دی نشانی ہے؟ جی، ٹور کیوں پئی ہے؟ پتہ نہیں، چاہے بھلا ہے۔ اے عجیب بندہ ہے نہیں ادا، اے کو کمنٹ ہی ݙساونے ساکوں، اے کیجھاں بندہ ہے۔ A few moments later. السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر تے خیریت نال ہوسو۔ تے میں ہاں محمد سلیمان، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلیمان کلاچی ولاگ 8۔ تے اڄ الحمدللہ، الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے، بارش تھئی ہے۔ کوئی ایجھاں خاص نقصان کیا نہیں تھیا۔ ٻہوں زبردست دا موسم بݨیا کھڑے۔ اللہ توڑ دی رحمت ایسے ہی کرے جیسے ہݨ تھئی ہے ساݙے اتے۔ ٹھیک ہے، لوک آہدن یار بارشاں، سارے فصل تیار ہن بارشاں، لیکن اے اللہ دی رحمت ہوندی ہے۔ امید کرینا اللہ توڑ دی رحمت کریسی۔ باقی تساں وی آکھسو اے بندہ شکر رحمتاں آہدے بھئی بارش لتھی ہے فصل دے دوران، نہیں سر، بس اللہ دی وݙی حکمت ہے ساݙے اتے۔ اے ہک اللہ تعالیٰ دا ساݙے اتے کرم ہے۔ باقی اللہ دے پاسوں خیر ہے۔ موسم کوں چیک کریسو، اڄ دی جیڑھی صورت حال ہوسی انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ اڄ اساں لاہور تے کیا نہیں ڳئے، اڄ ساݙی ہے چھٹی، کیونکہ ساݙے کول بارش لتھی پئی، چکڑ تھریشر لاوݨی ہاسے، کݨکاں سنیاں تھی ڳن، تھریشراں ہݨ نہیں لڳدیاں پیاں ساݙے کولوں۔ باقی اڄ دے جیڑھے چھوٹے موٹے کم کار ہن او کریسوں، انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ میں جوان کولوں ٻہوں مال دا مکا پیا، میں کہ چلو ونڄاں، اوکوں آکھیم میں کہ ٻہوں جئی گنڈھی ساکوں ݙے جو اساں مال کوں سٹیسوں، کیونکہ ٻہوں ساݙے کولوں ہن کیا نا، تھریشراں لڳدیاں رہ ڳن، لیکن ہک جات کمپین لئی سے ٻئی جات تھریشر لئی تے ساݙی ہوندی مزاری گری ہے۔ باقی اللہ خیر کریسی، اڄ دا ماحول جیویں ہوسی چھوٹا موٹا تہاݙے نال شیئر کریسوں۔ باقی اے جوان جو ودے ݙیکھ، او اتھاں کھڑے۔ ݙیکھسو ݙیکھ اے ودے، اے پتہ نہیں کتھوں ولیا آندے۔ باقی انشاءاللہ میں گھر دو ڄلدا پیاں، گھر توں ونڄݨ توں بعد ٻہوں گنڈھی ٻدھݨ ویسوں، انشاءاللہ میں تہاݙے نال لازمی شیئر کریساں جیویں جیویں ہوسی۔ باقی ایں ٹائم میں کیمرہ بند کریندا پیاں، لو you تھی ڳیا۔ میرے جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو، چا جنہیں چینل کوں سبسکرائب نہیں کیتا۔ ویلکم جناب، تہاݙا بھرا ولا ول ہے اپݨے بھیݙیں نال، بھیݙاں چھڑی کھڑاں، ہک ݙیکھ اݙو ودی ہے، ٻیاں اتھاں ودن تے پاݨی گھر ہئی ڳیا نا، پاݨی والا سسٹم کریندے پئے ہیں، تے ہک بور دی سیٹنگ کریندے پئے ہیں۔ باقی الحمدللہ موسم چیک کریسو، موسم اڄ دا ٻہوں زبردست ہے پیا۔ باقی اے چھوٹا بور تھیا ہے، اتھاں ݙو والا بور ہے، اے انہاں سولر پلیٹاں پئن۔ اے سامݨے جیڑھی ہے وچوں درخت نظر آندے پئن، اے تے وچوں والی اے پٹی، او پرلے درختیں دے سامݨے تک ایندے نال آباد ہئی پئی۔ باقی ݙو دا پاݨی ݙیندی۔ اڄ تے ویسے پاݨی کائنی، کیونکہ جھڑ شڑ بݨیا ودے نا ساݙے کولوں، تے ابے ہوݨی ݙے کے سیٹنگ کریندے ودن، پاݨی گھر ہے کائنا، تے بور دا انہیں تے رخ ݙیندن۔ باقی انشاءاللہ میں کجھ دیر بعد وت واپس آساں۔ الحمدللہ اڄ تاں ݙیکھ پرندے خوش تھئے ودن۔ ککڑ اپݨے ٻچیاں کوں چڳواوݨ آئی ودی ہے۔ موسم اڄ ویسے ٹھیک ہے تے لیکن اے چڳواوݨ آئی ودی ہے۔ ماشاءاللہ بارش دی کݨ ٻور لڳی کھڑی ہے۔ میں چادر چا کے آیا تے ویندا پیاں بھوں گھنݨ، اڳوں ویندے ہیں ݙیکھ کیا ڳالھیں کرن۔ بھوں اپݨا ہووے تے وت تے ہے صحیح ڳالھ، کہیں ٻئے کولوں منگݨ ویندے پئے ہیں۔ اڳوں راشد خان ہے، اڳوں پنج ویہاں سو ڳالھ کریسی تے پچھے بھوں ݙیسی۔ باقی اللہ خیر کرے، اڳ تے ونڄ کے جیڑھی صورت حال ہے سی میں تہاکوں ݙکھیساں اور شیئر لازمی کریساں تہاݙے نال۔ باقی ٹائم میرے کول ہݨ تھیندا پئے تقریباً 1 تھیندا پئے، اڄݨ تاݨی بارش دی کݨ ٻور شروع ہے۔ تے میں اوں ویلے جیڑھے ولاگ شروع کیتا ہے، اوں ویلے 7 the time ہے۔ باقی اللہ خیر کریسے، میں ایں ٹائم سورج مکھیاں دے وچ وداں، سورج مکھیاں دی سچویشن چیک کریسو، ماشاءاللہ ٻہوں اچھا ویوز ہے۔ ماشاءاللہ ݙیکھ ساݙے کولوں اتھاں تھریشراں لڳ ڳئن، ݙیکھ اے ٻاہر گھڑی ہے تے ڈالے دے اتے لݙی کھڑن، اے سردار آندا پیا، ݙیکھ تساں ہر ویڈیو چ ݙیہدے ہوسو۔ اڄ تساں ݙیکھو اندازہ کرو کیا صورت حال ہے، ٻاہر چاتی ودے میکوں لڳدے ڈڈھ تھیا ودے۔ سٹائل ݙیکھو ایندے ٻہے ہن، ٹرݨ دا ٹور اڄ پئی ہے۔ تے کیڑھا دی نشانی ہے؟ جی ٹور کیوں پئی ہے، پتہ نہیں، چاہے بھلا ہے۔ چلو جی، چلو جی، چلو جی، شروع کرو۔ کیا لے لیسوں؟ لو، لو، گانا لو۔ شروع کرو۔ کتی گٹھوان؟ اے عجیب بندہ ہے نہیں ادا، اے کو کمنٹ ہی ݙساونے ساکوں، اے کیجھاں بندہ ہے۔ ماشاءاللہ، ݙیکھ بھوں دی گنڈھی ٻدھݨ آئے ودے ہاسے۔ میں تے خیر چا ڳیاں، ݙکھائے نہیں میں، لیکن ٻئے ڄݨے ٻدھے پن، کجھ ٻدھی کھڑن، کجھ ݙیکھ چیندے پن۔ مبشر ملیر میݙا جݨ ہݨ آئے ݙیکھ، اے تباہی کریسی، پرلی سائیڈ چا کیتی سے ݙیکھ، اللہ دے پاسے خیر ہووے۔ اے منہ سامݨے سے گھر۔ ݙیکھ زمیندار صاحب رکھی کھڑے، وچھے رکھݨے نے اس۔ وچھے رکھݨے نے اس۔ اے وچھے واسطے بھوں پئے، اللہ دے پاسے خیر ہووے، ݙیکھ بچدے تاں۔ باقی اللہ خیر کرے۔ اجے پدے موئے ہی نے۔ یکا بھوں اڄ اساں چاتی ونڄے ہیں سارا۔ پتہ کرو چاہے نہ ہووے، جو اتھے زمیندار مویا ونڄے، اتھے چاوݨا پووے۔ اڄ والا ولاگ، اگر امید کرنا اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہو، تو چنڳا لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ ول میں ولدا ولدا اپݨے بھیݙیں کولوں ول آیاں۔ باقی اللہ خیر کرے، اذان the time تھی ڳئے، اذان آندی پئی ہے، وت ملسوں انشاءاللہ نویں ولاگ نال۔ ایں ٹائم اساں گھندے پئے اجازت تہاݙے کولوں۔ اللہ حافظ، بائے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔